ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اساں ایں ٹائم موجود ہیں، سرائیکی وسیب دا اک علاقہ ہے پٹھان ہوٹل، جیہڑا کہ کوٹ ادو دے نال ہے، اور اتھاں یونس نانڈلا صاحب نے تمام سیاسی اور سماجی دوستاں واسطے۔ جی ناظرین، فارم ہاؤس دے افتتاح دے موقع دے اتے یونس نانڈلا صاحب نے اک افتتاح کیتا اور اوہدے اتے سیاسی اور سماجی تمام دوستاں کوں دعوت دتی۔ اور اتھاں ساڈے نال موجود ہن سرائیکی وسیب دے بہت سارے دانشور، بہت سارے صحافی اور سرائیکی وسیب دے سیاسی لوگ وی موجود ہن۔ اور اتھاں اساں گفتگو کیتی کافی سارے لوگاں نال، جیہڑی کہ اساں تہاکوں سنویسوں۔ اور تساں ڈیہدے پئے وے پروگرام وسیب دے حالات، اور ایں وسیب دے حالات دے وچ جاندے ہاں انہاں سیاسی لوگاں کولوں کہ کیا آکھنا اے ایں موقع دے اتے انہاں دا کہ صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال اور صوبے دے حقوق دے حوالے نال اور وسیب دے تمام مسائل دے اتے ڈسکس تھئی اور خصوصی پروگرام۔ تے پروگرام ریکارڈ کیتا اور اوہدے اتے سنویسوں تہاکوں سارے تمام سیاستداناں دی، تمام سیاسی اور سماجی لوگاں دی گفتگو کہ کیا آکھنا ہے انہاں دا یونس نانڈلا صاحب دے فارم ہاؤس دے افتتاح دے موقع دے اتے۔ جی ناظرین، اتھاں موجود ہن صوبائی صدر نعیم خان ڈار صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی، اور بئے وی موجود ہن مانک بچہ صاحب، بریگیڈیئر قیصر مہے صاحب اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب اور انہاں دی مکمل قیادت، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان نے خصوصی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب رانا اقبال نون صاحب۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی وی کم کریندی پئی ہے، بئیاں وی ڈھیر ساریاں ایسیاں دعویدار پارٹیاں صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال، کیونکہ ساڈا مین جیہڑا ایں ٹائم مسئلہ ویندا پیا ساڈے سرائیکی وسیب دے اندر، ایندے بارے تساں کیا آکھسو کہ کیا کرنا چاہیدا ساکوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے جھوک چینل دا شکریہ ادا کرنا کہ انہاں نے ساکوں موقع دتا گال کرن دا۔ ایہہ ساڈا ایشو جیہڑا نا بہت پرانا ہے اور ایہہ جائز ہے۔ اتھوں دی عوام واسطے صوبہ ہونا بہت ضروری ہے، جیہڑا کہ ساکوں آون والی ہر حکومت نے لولی پاپ دتے۔ ہن انشاءاللہ اساں ایندے اتے اک باقاعدہ مہم چلینے آں، جیہڑے کہ ساڈے اتھے سرائیکی علاقے دے MNA، MPA، minister ہن، انہاں کوں ملدے ہیں کہ ساڈا ایہہ حق ہے، تساں اتھے آواز کیوں نہیں اٹھیندے اسمبلی دے وچ؟ انشاءاللہ ایں موومنٹ کوں اساں کامیاب کریسوں۔ اگر ساڈی گال نہ منیسی جیہڑا وی اور ساڈی آواز کوں اسمبلی وچ نہ پہنچیسی، انشاءاللہ اساں اوں MPA، MNA، minister دے خلاف اتھے موومنٹ چلیسوں، مہم چلیسوں۔ بطور جنرل سیکرٹری ایپکا پاکستان میں ایندے اتے پورے سرکاری ملازمین، جتنے وی ساڈے سرائیکی بیلٹ دے لوگ ہن، اوہ انہاں دی بہت خواہش ہے۔ اک ہن ہک ساڈا چھوٹا جیہا کم ہوندے، ساکوں لاہور رلنا پوندے۔ اگر اتھے کہ ہک مطلب صوبہ بن ویسی، اتھے سیکریٹریٹ ہن بنائے نے، نہ ہون دے برابر ہے۔ ایہہ ساکوں بے وقوف بنائی کھڑی ہے حکومت، لولی پاپ ہے۔ لہذا اگر ایہہ سیکریٹریٹ کوں مکمل طور تے اور ملتان ایہہ بنایا ویندے تاں اوندا ول وی ساکوں کجھ نہ کوئی فائدہ تھیسی، کیونکہ ہن لوگ بہت بہت زیادہ پریشان ہن کہ کیا ایہہ بہاولپور بنے یا ملتان بنے۔ اچھا رانا صاحب، معذرت نال میرا اک سوال ہے کہ اکثر ویکنسی آندیاں، سرکاری ویکنسی آندیاں، ساڈے سرائیکی وسیب دے لوگاں کوں مطلب ایویں سمجھیا ویندا کہ جیویں مترئی ماں دے پتر ہوون۔ یقین منو کہ ایں ٹائم جتنے وی اداریاں چ ونجو، ساڈے سرائیکی وسیب دے جیہڑے میرٹ دے لوگ ہن، اوہ ساکوں نظر نہیں آندے، بلکہ کہ پنجاب سائیڈ دے لوگ نظر آندے نیں۔ ایہہ کیا زیادتی اور کیوں ہے؟ ایہہ صرف انہاں سیٹاں دی، ایہہ صرف اپوائنٹمنٹ دی گال کوئی نہیں۔ تساں مطلب جتنے یونیورسٹی ہن، جتنا میڈیکل کالجز ہن، ساڈے جیہڑے سرائیکی بیلٹ دے لوگ ہن، حالانکہ ٹاپ کریندن، جیہڑے انہاں کول رٹن ٹیسٹ گھدا ویندے، اوہ فیل تھی ویندن، پچھے رہ ویندن۔ کیونکہ جتنا مطلب اکیڈمی ہن اپر پنجاب وچ ہن، اتھوں ونج کے اوہ ٹیوشن پڑھ کے آندن، اوہ سارے پیپر بنیندن۔ ساڈے اتھوں دے جیہڑے سرائیکی علاقے دے بال ہن، اوہ فیل تھی ویندن۔ ایویں جتنے جتنے جاب آندن، ساکوں 5% جاب نہیں ملدیاں، 95% جاب جیہڑا ہے، اوہ مطلب اپر پنجاب والے گھن ویندن۔ ساڈے کول رشوت کائنی نا ڈیون واسطے۔ مطلب سارا کجھ اپر پنجاب وچ، ملتان وچ، بہاولپور وچ، ڈی جی خان وچ کوئی شے کائنی۔ انشاءاللہ ہن جناب میرے نون صاحب نے جیہڑی موومنٹ کوں تیز کیتے، انشاءاللہ ایندا ہن کوئی نہ کوئی رزلٹ نکلسن۔ اگر رزلٹ نہ نکلیا تاں آئندہ جتنے وی لوگ آسن اتھے کہ الیکشن لڑسن اور پورے اتھوں دی عوام جیہڑی ہے انہاں دا بائیکاٹ کریسی۔ انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ساڈے نال اج موجود ہن ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام بریگیڈیئر قیصر مہے صاحب، جنہاں the slogan ہے ملتان دی آواز۔ انہاں کول پچھدے ہیں کہ صوبے دے حوالے نال اور سیکریٹریٹ دے حوالے نال تساں کیا سمجھدے وے کہ حکومت نے ایں ٹائم تک کیا کچھ کیتا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ گزارش رضوان صاحب ایہہ ہے کہ صوبے دے حساب نال تے اس خطے دی جیہڑی محرومیاں نیں، انہوں ایڈریس کرن واسطے حکومت نے حالی تک کچھ نہیں کیتا۔ 19 اگست نوں اک ریلی کڈھی گئی، جیندے سارے دوست شامل ہن۔ انہاں دے الحاق نال اک ریلی تھئی، جیندی وجہ توں گورنمنٹ تے تھوڑا پریشر آیا اور اوہ بہاولپور دی جا انہاں ملتان وچ کر دتا، اوہ سپلٹ کر دتا۔ تاں اوہ اگر ڈٹھا ونجے تاں کوئی ایسی کاوش حکومت دی طرفوں کوئی ایسی نہیں کیتی گئی کہ اوہ وسیب دا حق دیون یا اوہ محرومیاں دور کرن۔ نال نال اس موقع تے میں ذکر کرنا چاہساں جیہڑا اج کل حالات چلدے پئین، جیہڑا اک بیانیہ، اک نیریٹو بنایا ویندا پیا اے گورنمنٹ دے خلاف اور پاکستان آرمی دے خلاف۔ میں اوندی شدید مذمت کریساں اور تمام جیہڑے سیاستدان ہن، ساڈے سینئر سیاستدان ہن، چاہے اوہ پیپلز پارٹی دے ہن، مسلم لیگ دے ہن یا تحریک انصاف دے ہن، انہاں نوں وی گزارش کرسوں کہ ایہہ اوہ بیانیہ جیہڑا سٹیٹ دے خلاف ہے، ملک دے خلاف ہے، تے ایندا آسرا لون توں بہتر ہے کہ ڈیموکریٹک ویلیوز دے حساب نال اپنے ڈیسیژنز کرو، اپنے معاملات رفع دفع کرو، ڈائیلاگ کرو، نہ کہ ایسے بیانیہ دیو، ایسا نیریٹو تیار کرو جیہڑا کہ ملک دشمن ہووے۔ مہربانی۔ اچھا، میرا ہک آخری سوال ایہہ ہوسی کہ تہاکوں کیا لگدا ہے کہ ایں حکومت وچ صوبہ سرائیکستان بن سکسی یا کائنا؟ نیت کائنی تاں کیویں بنسی؟ جیہڑے نیت ہی کائنی، سب توں وڈا دشمن جیہڑا وسیب دا اوہ شاہ محمود قریشی ہے، جیہڑا کہ وزیر خارجہ ہے۔ جیہڑے نیت ہی کائنی، کیویں بنیسن؟ پر معذرت، کجھ کرسو، آپ کجھ کریسو، آپ کریسو، پریشر پیسو تاں کجھ تھیسی، نہ تاں انہاں حکمراناں کول امید کائنی۔ اچھا بریگیڈیئر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز کیونکہ خطے دی آواز بندا پئے، ایندے بارے تہاڈے کیا کمنٹس ہن؟ دوبارہ بولا، کیا؟ جھوک ٹی وی وسیب دی آواز ایں ٹائم خطے دی ہر گال کوں اجاگر کرن دے وچ پہلا ہتھ ہے اور کوشش کریندا ہے کہ میرے خطے دی جتنی وی محرومیاں ہن یا خطے دے جتنے وی سیاسی لوگ ہن، انہاں کوں میں اگاں گھن کے آواں تاکہ ساڈے پلیٹ فارم توں آون۔ جھوک ٹی وی دے بارے تہاڈے کیا کمنٹس ہن؟ جی ماشاءاللہ، کارکردگی اچھی ہے تہاڈی اور محنت کیتی رکھو، ساڈی دعاواں تہاڈے نال ہن، وسیب دی آواز بنو اور جتنا وی ہو ساڈے کول جیہڑا تعاون ہوسی اساں کریسوں اور جیویں محنت کریندے پئے او انشاءاللہ بہتر توں بہتر ہوسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب بریگیڈیئر قیصر مہے صاحب اور بئے وی اج، کیونکہ اساں جیہڑی جگہ تے موجود ہیں، ساڈی خوش قسمتی ہے کہ ماشاءاللہ سیاسی حوالے دے نال ساڈے سرائیکی وسیب دے مہاندرے لوگ اتھاں موجود ہن اور میں کوشش کریساں کہ انہاں نال وی گال مہاڑ تھیوے۔ اور ہن اساں تہاڈی گال کرویسوں جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب ساڈے نال موجود ہن۔ انہاں کول پچھسوں کہ آیا کہ صوبے دے حوالے دے نال تہاڈا جیہڑا ایں ٹائم لائحہ عمل ہے، اوہ کیا ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ جھوک ٹی وی، تساں ہر اہم موقع تے موقع فراہم کیتا کہ اپنی آواز کوں ریز کیتا ونج سکے۔ جیویں کہ تساں ڈٹھا کہ پچھلے ڈیہاڑاں اساں اک مشترکہ ریلیز وی کڈھیاں ملتان دی مرکزیت دے جیہڑے شب خون مارا گیا ہئی اور اوندے وچ تمام قوم سراپا احتجاج بنی۔ لیکن اوندے بعد وی اوہ آہدن نا کہ تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ 10 محکماں دے سیکرٹریز کوں بلہایا گیا، لیکن اوہ وی حالی تک مکمل اختیارات توں محروم ہن اور اوہ وی ہک اپنی گو مگو دی کیفیت وچ ہن، کیونکہ اختیارات دا مرکز اج وی تخت لاہور ہے۔ ایں سٹیٹس کو کوں توڑنا پوسی، ڈی سینٹرلائزیشن آف پاور کرنی پوسی۔ وسائل دی منصفانہ تقسیم ہی کہیں قوم دی کامیابی دا اور کہیں ملک دی، کہیں جمہوریت دی کامیابی دا، میں سمجھدا کہ اولین دلیل ہوندی ہے۔ اساں ڈی سینٹرلائزیشن آف پاور واسطے، وسائل دی منصفانہ تقسیم واسطے صوبے دا ہمیشہ توں مطالبہ کیتا ہے، خود مختار آئینی فیڈریٹنگ یونٹ، جیندے کول مکمل اختیار ہوون اور سینیٹ وچ مکمل نمائندگی ہووے۔ اوندے واسطے ساڈی سٹرگل انشاءاللہ ہمیشہ جاری رہسی۔ رانا صاحب، میں ہمیشہ ہک سوال کرینا، میکوں اوندا جواب نہیں ملدا کہ سرائیکی وسیب دے وچ ڈھیر ساریاں ایسیاں پارٹیاں ہن جیہڑیاں سرائیکی وسیب دے دعویدار ہن۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی ہمیشہ ماشاءاللہ پہلے نظر آئی۔ کیا باقی پارٹیاں صرف نام نہاد پارٹیاں ہن؟ ایہہ فیصلہ عوام کرنا ہے کہ باقی پارٹیاں کیا ہن۔ اساں اپنا حق ادا کریندے پئے ہیں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی اپنی سٹرگل، اپنی ماں دھرتی دا قرض سمجھ تے اپنے سارے دوستاں دے نال، اج وی تساں اتھے ڈٹھے کہ ساڈے تحریکی ساتھی ہن یونس نانڈلا صاحب، انہاں کول ہک دوستاں دا کٹھ ہے، سب دوست اتھے پہنچے ہن اور اپنی یونٹی دا پیغام ڈیون واسطے ہر جگہ ایویں دوست کٹھے تھیندے ہن۔ اور تساں ڈٹھا کہ پرچم وی لہراندا پئے پارٹی دا۔ ایہہ پرچم ہن انشاءاللہ تہاکوں وسیب دے ہر کونے نظر آسی۔ باقی پارٹیاں عوام فیصلہ کریسی کہ کیا کرنی ہے اور کیا انہاں کوں۔ ملنا۔ رانا صاحب، میرا آخری سوال کہ کیا آون والے دور دا ہن اگلا لائحہ عمل کیا ہے تہاڈا صوبے دے حوالے نال؟ کیونکہ حالی تک تے حکومت ساکوں لالی پاپ دے چکراں چ پاتی کھڑی ہے۔ کیا تساں ایہہ یقین نال عوام کوں آکھ سکدے وے کہ پی ٹی I دی حکومت وچ تساں صوبہ سرائیکستان گھن سکسو؟ انشاءاللہ، میں ہمیشہ آہدا ہوں کہ جب اپنا قافلہ عزم و یقین سے نکلے گا، پھر جدھر سے چاہیں گے راستہ وہیں سے نکلے گا۔ اگر عوام وچ، ساری وسیب دی عوام جوش، جذبہ اور جنون نال باہر آ ونجن، صرف کجھ وی نہ کرن، سڑکاں تے آ ونجن، تے کوئی مائی دا لال ساکوں ساڈے حق توں محروم نہیں رکھ سکدا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب، اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ جب تک ساڈا مقصد پورا نہ ہوسی اور ساڈی حقوق جیہڑے کہ ساڈا سرائیکی وسیب دا حق ہے، جب تک حکومت نہ ڈیسی، ساڈیاں ریلیاں وی نکلسن، احتجاج وی تھیسن۔ اور ہن وقت ہے کہ سرائیکی عوام کوں ہک تھیونا چاہیدا ہے اور سرائیکی جیہڑے اگوان ہن، انہاں کوں وی ہک تھیون دا حق ہے۔ جب تک اساں ہک نہ تھیسوں، کجھ وی نہیں ایسا تھی سکدا۔ باقی وی اتھاں ڈھیر سارے لوگ موجود ہن، انہاں نال وی گالھ مہاڑ۔ صوبائی صدر نعیم خان ڈاہ صاحب، اساں انہاں نال وی گالھ مہاڑ کریسوں کہ آیا کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی، تہاکوں کیا لگدا ہے کہ اس ٹائم صوبے دے حوالے نال کتنا کُ زیادہ کم کریندی پئی ہے اور کیہڑیاں ایسیاں چیزاں جنہاں دی ضرورت ہے؟ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں جھوک چینل دا شکریہ ادا کریساں کہ ہر موقع دے اتے جتھے وی سرائیکی دی گل ہوئی ہے، اتھے جھوک ٹی وی آلیاں اور رضوان قلندری صاحب قدم بہ قدم شامل حال رہن۔ تے میں انہاں دی اس قربانی اور اس جذبے نوں سلام کرینا۔ اور دوجے نمبر تے میں یونس نانڈلا صاحب دا شکریہ ادا کرینا، جنہاں بڑا پرتکلف کھانا دتا اور سارے دوست اس کھانے دی وجہ توں انہاں دی دعوت دے اتے سارے کٹھے ہوئے تے ساریاں نوں خیال ہے، تحریکی ساتھی کٹھے ہوئے تے انہاں نوں موقع ملا ہک بئے نال گپ شپ کرن اور اپنے خیالات۔ اور میں ہک گل دی وضاحت کریساں کہ پہلے ضرور ہک تحریک نکلی ہے ملتان صوبے دے حوالے نال، لیکن اوہدے وچ کردار سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا ہے۔ اوہدے وچ کجھ لوگ شامل ہن، سرائیکستان پارٹی دے لوگ شامل ہن، کہیں پارٹی دے لوگ سرائیکستان دے شامل کوئی نہ ہن۔ ہک تاں میں ایہہ وضاحت کر ڈیونا چاہنا۔ دوجے نمبر تے اساں سرائیکی گلاں کر سکدے ہیں، اساں دوستاں نوں آکھ سکدے ہیں، لیکن جب تک کوئی بندہ اپنے حقوق کیتے باہر نہ نکلے، ایہہ جٹاکی مثال ہے، بال دودھ نہ منگے تے والدہ ہی دودھ نہیں دیندی۔ تے جے تئیں ساڈے سرائیکی روڈاں تے نہ آسن، احتجاج نہ کریسن، حکومت نوں ٹف ٹائم نہ ڈیسن، او تئیں ایویں لولی پاپ ملسی جیویں سانوں ہک مذاق کیتا گیا۔ اج میں منسٹر ہن ڈاکٹر اختر ملک صاحب، انہاں دے چاچے دی قل خوانی تے موجود ہاں وی۔ اتھے میرے ہک دیرینہ ساتھی مل گئے جیہڑے اتھے ہن ایڈیشنل سیکرٹری ہن، میں انہاں دا ناں تاں نہ لیساں۔ تے انہاں کول میں پچھیا بھئی سناؤ، کوئی اختیارات ہی ہن؟ انہاں آکھیا نہیں جی، کم سارے لاہور ہوندے پئے۔ تے ایہہ ہک سنگین مذاق سرائیکی قوم نال کیتا گیا ہے۔ اور انشاءاللہ اللہ تعالیٰ کول وی دعا گو ہیں اور سرائیکی عوام دے اگوں وی ساڈی اپیل ہے کہ متحد ہوو، یک جا ہوو تے آپاں کوئی حکومت نوں ٹف ٹائم دے سکوں کہ او جیویں بلوچستان والے آپ دی گل منائی اے، جیویں ایم کیو ایم والے آپ دی گل منائی اے، ایویں اساں وی اپنا حق جیہڑا مدتاں توں ساڈا ہے، اساں لے سکوں۔ تے انشاءاللہ۔ اور آخر تے میں ہک شعر نال گل مکیساں بھئی، او شعر آہدے، ہک گل والی باقی۔ او 100 گلاں پچھ لوائے۔ سدھ ای کہیں جے حال ودیں، او مخلص ہی نہیں جنہاں دے نال ودیں۔ لا علمی کھا گئی نسلاں نوں، اجے بدمعاش دے نال نہال ودیں۔ واہ واہ، واہ واہ۔ نعیم خان صاحب، ڈاہ صاحب، میرا اک پرسنل سوال تہاڈے نال ایہہ کہ ایں ٹائم چینل دے حوالے نال، میڈیا دے حوالے نال بڑے بڑے چینل ہن جیہڑے مارکیٹ دے وچ ہن۔ تساں کیا سمجھدے ہو کہ کیہڑا ایسا چینل جیہڑا سرائیکی وسیب دے لوگاں کوں پروموشن دیندا پیا؟ میں بالکل بلا جھجک، بلا تفریق آکھساں کہ جو کم جھوک کریندا پیا ہے اور رضوان قلندری کریندا پیا، او کوئی نہیں کریندا پیا۔ اگر کوئی کریندا ہی پیا ہے تو او ہک فرض نہیں پورا کریندا پیا ہے، ہک ایویں جیویں بندہ، مطلب، ہک آپ دی کوئی نیوز یا فارمیلٹی پوری کریندا اوویں۔ لیکن رضوان قلندری اور جھوک ٹی وی ایہہ آپ the time کڈھیندا ہے، قربانی دیندا ہے، گرمی چ رلدا ہے، سردی چ رلدا ہے، لیکن آپ دی سرائیکی قوم دا حق ادا کریندا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب صوبائی صدر نعیم خان ڈاہ صاحب اور بڑی خوبصورت گالھ مہاڑ کریندے پئے ہن۔ اور اتھاں بئے وی کافی سارے لوگ موجود ہن، میں کوشش کریساں کہ انہاں نال گالھ تھیوے۔ جی یونس بھائی، یونس بھائی، ماشاءاللہ اج تہاڈے کول اتھاں آئے ہیں، سب توں پہلے تاں تہاکوں اساں مبارکباد دینے ہیں کہ اللہ رب العزت تہاڈے رزق و مال جان وچ برکتاں عطا فرماوے اور اللہ کرے کہ ساڈے سرائیکی وسیب دے لوگ اپنی دھرتی دے نال ایویں پیار کرن، کیونکہ اتھاں ساڈے کول بڑیاں ساریاں ایسیاں زمیناں پئیاں جیہڑیاں بنجر ہن۔ اور اوں توں بعد میرا سوال اے کہ تہاڈا سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال وی واسطہ ہے، تساں کیا سمجھدے وے کہ صوبے واسطے، کیونکہ صوبہ ایں ٹائم ساڈی انتہائی ضرورت بن گئے، ایندے واسطے ساکوں اور ساری عوام کوں کیا کرنا چاہیدا ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان بھائی، عرض اے کہ تساں جیہڑا جنوبی پنجاب دے ساڈے چیئرمین ایس ڈی پی دے، وسیب دے، سرائیکی وسیب دے جیہڑے ایس ڈی پی دے چیئرمین ہن ساڈے، رانا فراز نون صاحب، بریگیڈیئر قیصر مہے صاحب، بھائی عامر گل خان صاحب، ڈا صاحب، سارے دوست جتنے وی ہن، میں پہلے تاں شکریہ ادا کریساں، میرے کول تشریف لے آئے ہن اور میں انہاں دا تہہ دل توں شکریہ ادا کرینا سی۔ نال ہے۔ تے اساں سرائیکی پارٹی دے نال ہیں اور اساں ایس ڈی پی دے۔ اساں ایس ڈی پی دے ہر وقت شانہ بشانہ کھڑے ہیں اور انہاں دے جیہڑی وی معاملہ، جیہڑی وی سٹرگل ہے، اساں اوندے نال ہیں۔ اور سر، اور انہاں سب توں پہلے میں جھنڈا لایا، او سامنے جھنڈا اوندی۔ یونس بھائی، میں اک چھوٹا جیہا سوال تہاکوں کیتا ہے کہ ایں ٹائم صوبے واسطے ساڈی عوام کوں اور ساکوں ساریاں کوں کیا کرنا چاہیدا ہے؟ کیونکہ صوبہ ساڈے واسطے ایں ٹائم انتہائی ضروری ہے، کیونکہ ساڈے پڑھے لکھے نوجوان ایں ٹائم ڈگریاں چا کے تے امرود ودے وچیندن، ایں ٹائم مونگ پھلیاں ودے وچیندن یقیناً۔ اور ساڈے سرائیکی وسیب اک واحد خطہ ہے کہ جتھاں اتنی اک محرومی ہے کہ ساڈی سوچ توں وی زیادہ ہے۔ ایندے واسطے ساڈے لوگاں کوں کیا کرنا چاہیدا ہے؟ سرائیکی صوبے واسطے سئیں میں عرض کریساں کہ ساکوں بالکل سٹرگل کرنی چاہیدی ہے اور ساڈے جیہڑی سینئر قیادت ہے اور چیئرمین صاحب ساڈے رانا فراز نون صاحب ہن، انہاں دی جو فیصلہ ہوسی، اساں اس سٹرگل دے ہر وقت نال ہیں اور ہر وقت انہاں دی قیادت وچ بالکل اعتماد کریں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین۔